إذ رأى نارا فقال لأهله امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس، لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى۔ وہدے کہ آئی ءَ دیت یک آسے، گڑا گوشتے وتی لوگیا کہ شما بجل ات، بے شک کہ من دیتہ یک آسے، بیت کنت کہ من پہ شما بیاراں چہ ہمودا یک اشکرے یا من بگنداں آس ءِ گورا یک راہے۔ ہما مرد ءِ کشگا رند موسی علیہ السلام مدینہ شت و شعیب علیہ السلام ءِ جنیں چکے سانگ کت۔ پدا وہدے کہ چودا گوں وتی لوگیا در اتک و مصر ءِ نیمگا رہادگ بیت، گڑا سفر ءِ تہا یک شپے سک تہار بیت و آیاں راہ گار کت۔ پدا آئی ءَ ہمے آس دیت و ہمائی ءِ نیمگا رہادگ بیت، روگا لگت۔